واہ، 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 واہ۔ اے تاں سامݨے آ ڳئے، غیر کری نہیں من پرچیندے، غیر کری نہیں من پرچیندے، سڄݨ ہمیشہ رستے رہندن۔ واہ۔ وہہ پوندے ہن نیر اکھیں توں، صرف سراݨے پسدے رہندن۔ واہ۔ واہ، واہ، واہ۔ اے قطعہ وی دل آہدا پئے سݨاواں چا کہ پہلے صرف ہئی ڳول تیݙی، ہݨ ڳول اچ ڳئے ہیں رچ۔ واہ۔ پہلے صرف ہئی ڳول تیݙی، ہݨ ڳول اچ ڳئے ہیں رچ۔ کجھ ہاسے ہݨ تھی ڳئے ہیں کجھ ٻی طرحاویں دے کجھ۔ واہ۔ کجھ ہاسے ہݨ تھی ڳئے ہیں کجھ ٻی طرحاویں دے کجھ۔ ہک واری ہتھ ݙے اکھیاں تے، آکھ میکوں میں کون؟ میں آکھاں توں جان میݙی، توں آکھیں نہ ول ٻجھ۔ واہ۔ کیا ݙسوں یار، کیا وسر ڳئے ہیں۔ واہ۔ کیا ݙسوں یار، کیا وسر ڳئے ہیں۔ کیا وسر ڳئے ہیں۔ ہݨ الاوݨ دا ݙا وسر ڳئے ہیں۔ واہ۔ کیا ݙسوں یار، کیا وسر ڳئے ہیں۔ ہݨ الاوݨ دا ݙا وسر ڳئے ہیں۔ ڳالھ کرݨی ہئی، حال کرݨا ہا، او جو مل پئے ولا وسر ڳئے ہیں۔ واہ۔ واہ۔ اے ݙو شعر وی سݨ گھنو۔ ڳالھ اے ہے جو ڳالھ کوئی کائنی۔ واہ۔ واہ۔ ڳالھ اے ہے ڳالھ کوئی کائنی۔ جو ڳالھ کوئی کائنی۔ ہݨ تاں ہیوو ہے، حال کوئی کائنی۔ واہ۔ واہ، واہ۔ ڳالھ اے ہے جو ڳالھ کوئی کائنی۔ واہ۔ ہݨ تاں ہیوو ہے، حال کوئی کائنی۔ مہرے ہک ٻئے کوں مات ݙیندے پن۔ واہ۔ مہرے ہک ٻئے کوں مات ݙیندے پن۔ چور گپ اے تے چال کوئی کائنی۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ واہ۔ شمی نکمی سݨیسو سائیں۔ ایویں غزل یاد آئی کھڑی ہے۔ ڈاکٹر صاحب ہوݨی دل دی فرمائش کیتی ہے سائیں، پہلے پہلے۔ چلو سائیں، ٹھیک ہے۔ بابا ہے، میݙا عزیز ہے، بے پناہ پیارا بندہ ہا، شاکر مہروی، بے پناہ نیاز مند۔ کݙہیں یاد کائنی جو کݙہیں میکوں ملیا ہووے۔ میں جتنا کوشش کراں مگر اݨ چتا کہیں نہ کہیں حوالے نال اوندے ہتھ میݙے پیریں تے آ ویندے ہن۔ اوندے او لمس میݙے پیریں تے ہݨ وی ہے پیا۔ اوندا حکم ہے، شمی دے حوالے نال ترے بند ہن، ترے قطعے ہن۔ میں کوشش کرنا جو اللہ کریسی یاد آویسن، ہݨ بھل ویندن کہ اوہے ساریاں ڳالھیں جو ہݨ یاد آندن تاں رڄ پیاری لڳدی ہے ہر بدتمیزی۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ اوہے ساریاں ڳالھیں جو ہݨ یاد آندن۔ واہ۔ تاں رڄ پیاری لڳدی ہے ہر بدتمیزی۔ میݙا اوکوں آکھݨ جو شمی نکمی، اوندا ول چڑھاوݨ عزیزی عزیزی۔ ہائے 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ میݙا اوکوں آکھݨ جو شمی نکمی، اوندا ول چڑھاوݨ عزیزی گزیزی۔ اساں صرف ہک رات رل کے گزاری، اساں صرف ہک رات رل کے گزاری، نہ ول مل سڳیوسے نہ او رات دھمی۔ اساں صرف ہک رات رل کے ملیوسے، نہ ول مل سڳیوسے نہ او رات دھمی۔ اوندی اونویں کئو ہے عزیزی گزیزی، اونویں اپݨے اندر ہے شمی نکمی۔ زمانے گزر ڳئے ہکے پل دی پل تے۔ واہ۔ زمانے گزر ڳئے ہکے پل دی پل تے۔ گزر ڳئن کیا کیا زمانے وی بھل ڳئے۔ پتہ نی کتھاں ہے او شمی نکمی، عزیزی وی رل ڳئے، گزیزی وی رل ڳئے۔ واہ، واہ، واہ۔ ایویں ہک غزل دے شعر سݨاوݨ چاہنداں۔ آنی ہے، میں کجھ لکھی ودا حالی او سݨا نئیں سڳدا، ایویں دل آہدا پئے ہا کہ اوویں تاں وار ہے، کاری تاں کائنی۔ ہائے ہائے۔ ٻہوں سوہݨی غزل سݨائی ہے کلر صاحب تساں، ٻہوں سوہݨی، سوہݨے لہجہ ہن، سوہݨے ڳالھیں ہن۔ ہاں۔ اوویں تاں وار ہے، کاری تاں کائنی، تیݙے سنگ پیار ہے، یاری تاں کائنی۔ واہ، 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 واہ۔ اور اے شعر سئیں ڈاکٹر عمر فاروق سئیں کوں۔ دوستو، میݙی ملاقات اڄ تھئی ہے، کجھ عرصہ پہلے میݙے بیٹے ندیم دے کوئی کم کار ہا، میکوں ݙسینے کہ ڈاکٹر عمر فاروق سئیں کر سڳدن، نمبر ہے پیا۔ میں کہ بابا میکوں نہیں ڄاݨدے، ڈاکٹر صاحب میݙے بیٹے نال فیس بک تے سانجھے ہن۔ اور انہیں جتنی محبت نال میݙا فون سݨے، جیویں محبت نال اپݨی پوری کوشش نال اوں کم دے وچ جہد کیتی ہے، میں مہینہ ݙو مہینہ کھپیندا رہ ڳیاں، ہر دفعہ محبت نال کیتے نے، انہیں دی محبتیں دا میں مشکور ہاں۔ مطلب لاسٹ سݨاوݨ چاہنداں تے اڳلا شعر جیڑھا ہے تہاݙی بارگاہ وچ۔ کہ اوویں تاں وار ہے، کاری تاں کائنی۔ واہ۔ تیݙے سنگ پیار ہے، یاری تاں کائنی۔ وݙا پتھر سہی موجود پل وی۔ واہ۔ وݙا پتھر سہی موجود پل وی، میݙے سر توں مگر باری تاں کائنی۔ واہ، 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 واہ۔ وݙا پتھر سہی موجود پل وی، میݙے سر توں مگر باری تاں کائنی۔ واہ۔ وݙا بے ایمان دل ہے، نہیں منیندا۔ وݙا بے ایمان دل ہے، نہیں منیندا۔ نہیں منیندا۔ اے دل ہے کہیں دا درباری تاں کائنی۔ وݙا بے ایمان دل ہے، نہیں منیندا۔ اے دل ہے کہیں دا درباری تاں کائنی۔ وݙی پیاری ہے جندڑی جان میݙی۔ ہائے۔ وݙی پیاری ہے جندڑی جان میݙی۔ جان میݙی۔ تیݙے پیریں کنوں پیاری تاں کائنی۔ واہ، واہ، واہ۔ وݙی پیاری ہے جندڑی جان میݙی۔ تیݙے پیریں کنوں پیاری تاں کائنی۔ پیاری تاں کائنی۔ ادی جتیاں دے جوڑے تھئے کجوڑے۔ واہ واہ۔ کتھیں سفریں تے ول تیاری تاں ہائے، ہائے، ہائے۔ جے ویندیں میݙے ساہ وی نال چئی ونڄ۔ میکوں جیوݨ دی لاچاری تاں کائنی۔ واہ۔ محبت وصل دی ہک رات شاہد۔ اوہا ہک رات وی ساری تاں کائنی۔ ہائے، ہائے، ہائے۔ مرشد عزیز شاہد صاحب، ہݨ تساں اپݨے واجے شاجے چاؤ، سٹیج تے سیٹ کرو، صرف 15 توں 20۔